مدرسہ عربیہ اسلامیہ معراج العلوم کلی سرخ سوراب کے زیر اہتمام ایک روزہ عظیم الشان جلسہ دستار فضیلت کا انعقاد بڑے آفتاب کے ساتھ ہو گیا، جس میں جمعیت علماء اسلام پاکستان کے مرکزی جنرل سیکرٹری حضرت مولانا عبدالغفور حیدری، جمعیت علماء اسلام پاکستان کے مرکزی سرپرست اعلیٰ حضرت مولانا قمر الدین، پی ڈی ایم کے مرکزی ترجمان حافظ حمداللہ، شیخ الحدیث حضرت مولانا منظور احمد مینگل، مشہور خطیب حضرت مولانا محمد عمر راجم پوری صاحب، ممتاز قبائلی رہنما سردار علی محمد کلندرانی صاحب، حضرت مولانا محمد نسیم مینگل صاحب، حضرت مولانا محمد ادریس مینگل صاحب اور دیگر علماء کرام نے خطاب کیے۔ اس کے علاوہ حافظ غلام اللہ نے اپنے مخصوص انداز میں مجلس کو گرما دیا۔ مہربانہ کر حفاظت یا خدا، فضل و رحمہ مہربانہ کر حفاظت یا خدا، کلمت الحق نا کچینا ترجمان ملکٹی، کلمت الحق نا کچینا ترجمان ملکٹی، او موحد مسلمان ایتی ہمت یا خدا، آقا جس کے مالی اس باغ کی ڈالی ڈالی سرسبیل سنچارہ اخص نمالم شہید کرو انشاءاللہ، خلق خلقان کوچا کوچوان گلی گلیان انشاءاللہ عالمات پیدا کرو۔ شکریہ پر مولانا دوست محمد سائی دا دنیا و آخرتی اللہ نے غلطی تی معاف کیا، اللہ نے درگزر کی۔ مدرسہ نہ پہچان کو بحیثیت مسلمان ننیا فرض اندہ دے، ننا چناک قرآن خوانر، عالم مریر، حافظ مریر، قاری مریر، مونا کار ننا اصل مقصد دا دنیا ٹی بنینا اللہ تعالیٰ نا فرمان اندہ دے، نبینا زرید رانا نے کسد ننا حضرت مولانا صلی اللہ علیہ وسلم رمانا نے تو ننا زندگی نا مقصد اصلی اندہ دے، اگدہ زندگی نا غلط استعمال کروں تو دا دنیا آخرت خرام کروں، اوڑا بہتر دا دینن تینا علماء دا زیر سایہ مرین، تینا مدرسہ تو محبت کین، تینا مسجدہ تو تینا اسلام نام وصولات ازیہ پابند مرین، کار فرما مرین۔ بڑی شاد کی نماز ہے رب من، آپ کو اب خاموش ہو گیا پادری، اور قرآن والا کہنے لگا تو نے بڑے سوال کیے ہیں، میں صرف ایک سوال کرتا ہوں، جناب بتا کیا سوال ہے؟ قرآن والے نے کہا پادری ذرا یہ تو بتا کہ جنت کے تالے کی چابی کیا ہے؟ ہاں جھونکے قرآن والا جناب من پوچھتا ہے کیا چابی؟ خاموش ہو گیا۔ میں کہتا ہوں فَبُہِتَ الَّذِي کفر ہو گیا، ہاں فتپٹا گیا، خاموش ہو گیا، پست ہو گیا۔ مجمع والوں نے کہا تو نے بڑے سوال کیے، قرآن والے نے جواب دیے، ایک سوال کا جواب نہیں دے پا رہا۔ اتنی داگڑ کی ضروری ہر سنگ تک داڑی تو لوگ نہ پنشش مارو رکھ اسیٹا سے تو قرآن نازلہ تو خالف کنا ایڈ تے ہم چونکاتی کنا ایڈ لمائی کے رسائے پارسوس اسیٹس دہ دوان دو بندہ گرک اسی بندہ صوبنا یاسین شریفنا تو تلاوت کے نماز تو خوانے رکل اسیٹس یاسینہ تلاوت کے اسیٹس کے رسائے شاملہ نماز آباد سور واقع یا کہ خفتنا نماز آباد تبارک اللہ دی بیدی ملکنا تلاوت اسیٹس تو کہ کل ٹیلوین ہونے گٹی اور پیرنگا خراب تھا خمتے آپریشن کرے نو پنچ پنچ چکر وہ بھی سائے پارسو ہونے گٹی چھکا لکوری چلا صدر ارے وزیر اعظم ارے دا ایمان اسلام ارے اسلام دنیا کا رخصت کرے دافتہ نام و نشان رہیں گو دا کل کر تھدڑے گو کل کرو مسلمانہ کر دنیا کا رخصت کرو تو کبھی مایوس مفگو مسجد آتے آباد کبو مدرسہ آتے آباد کبو تینا چھناتے خوانے ہو دوکی دا چھونا مامون وانا سور مسلم کو ماں کو دا قرآن کرے نن کی بسونے دین نن کی بسونے نن دین تو زیبا خنگی نن دین تو آبادوں دین تو مسلم دنیا جی بھی خوش چاہے لنگڑ مرے چاہے بینگو مرے لیکن ایمان تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو فالو کرو، محمد الرسول اللہ
अतीउल्लाह व अतीउर रसूल, अल्लाह और रसूल की इताअत करो, रसूल की कदम पर कदम रखकर आगे बढ़ो। एक ये है मेरा बरगुज़ीदा शख्सियत अंबिया व सिद्दीकीन। या अय्युहल्लज़ीना आमनू कूनू मअस सादिकीन, ईमान वालों अगर तुमने दोस्ती का हाथ देना है तो उन लोगों को हाथ दो जो सच्चे लोग हैं, जिनकी रग रग में सच्चाई है, जिनका किरदार और गुफ्तार एक है, ये सिद्दीकीन है। नंबर 3 शुहदा, वो लोग जो अल्लाह के दीन के लिए अल्लाह की कलिमे लेते लेते मैं वजीर आजम बन गया हूं। अब ऐसे लोग मुल्क पर मुसल्लत हैं तो इस मुल्क का क्या बनेगा? रिवर्स गियर जा रहे हैं हम। गुज़िश्ता बजट इन्होंने दिया, इकोनॉमिक ग्रोथ 0 शो किया। अब इन्होंने 4 से 5 शो किया है, लेकिन पूछा जाए कि किधर है माल ये जो तुमने शो किया है। प्रोग्राम के इख्तिताम पर बड़ी तादाद में हुफ़ाज़ किराम की दस्तरबंदी हुई। कैमरामैन आमिर मर्दोई के साथ अब्दुल वाहिद राशिद, तशरीह टीवी, खुजदार।